کہیں مومنہ مائی کوں اوں وقت تک موت نہ ݙیویں جے توݨی سکینہ دی زواری نہ کرو۔ اللہ تیکوں شام گھن ونڄے، ونڄ ݙیکھ 11 بوجھاں زمین جھکی ہے، جتھاں حسین دی تسی دھی ستی پئی ہے۔ جیں ویلے جمعرات دی رات ڈھلدی ہے، پچھے ذری ہلدی ہے تے ویر آہدے، سجاد، کلھیاں موئیاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ہک منٹ ݙیکھیں میرو۔ او اکھ اکھ نہیں جیڑھی اکھ سکینہ دا درد نہیں۔ بس مکیندا پیاں، بابا مر ڳئی ہے، زندان اچ سجاد دی ݙکھی بھیݨ۔ او بندے ہی ہن جیڑھے نہیں روندے۔ کوئی ٹھیکہ نہیں جو ہر بندہ رووے تے حسین دی دھی دا درد۔ ترائے ݙینہہ دا سجاد کٹھا پاݨی کیتے۔ پھپھی دے سامݨے آ کے آہدے، اماں اے پاݨی آئی، ونڄ میݙی رل موئی بھیݨ کوں غسل۔ اللہ تیکوں او جا ونڄ ݙکھاوے، او پتھر اڄاں موجود ہے جتھاں علی دی دھی سکینہ کوں غسل ݙیندی رہی۔ ہݨ سارا مجمع میکوں ݙسے، میں بانی کولوں ہی پچھداں، غسل دے بعد میت کوں کیڑھی شے دی ضرورت ہوندی ہے؟ جݙاں علی دی دھی غسل ݙے ٻیٹھی، آہدی ہے، سجاد، کفن ݙے، تیݙی رل موئی بھیݨ کوں پواواں۔ اللہ گواہ اے، ایݙی غربت آئی، اپݨی عبا مونڈھے توں لہا کے سجاد دے ہتھ تے رکھ کے آہدی ہے، ماں، ہائے ہائے۔ سجاد آہدے، اماں، میݙی بھیݨ کوں ونڄ آکھ مدینے مرے ہا۔ ٻیا تاں کجھ نہ پھردا، میݙی عبا دا کفن قبول کر چا۔ عبا دا نام ہے سکینہ دے لب پلے۔ آہدی ہے، سجاد، میݙا کفن کہیں توں نہ منگ، میݙا کفن اوہو ہے جیڑھا چولا۔ رووݨ نہیں آندا، رووݨ نہیں آندا، بے درد بݨے ٻیٹھے ہو۔ جیڑھے زوار ٻیٹھے ہو نا ایں مجمع اچ، توں سید ہے، توں سید ہے۔ میں امتی ہاں، میز نہیں ہے، منبر ہے۔ کیڑھی قسم چاواں جو تہاکوں یقین آوے؟ مومن ہے تاں منوݨ نہیں۔ جݙاں میں پہلی دفعہ زواری تے شام ڳیا، دیگر the time آ، ساݙا قافلہ غریب والے قبرستان اچ پہنچے۔ یا اچانک میݙی چھوٹی جئی ذری تے دید پئی ہے، میں سمجھ ڳیا، اے اصغر دی رل موئی بھیݨ دی ذری ہے۔ میں ذری دے پاسے ٹر پیاں، ست قدم دور ہم، میں ݙٹھے چار پردہ دار بیبیاں ہن، جنہاں دے ہتھ تے سفید رنگ دیاں چادراں ہن۔ او ذری دے در تے روندیاں کھڑیاں ہن، آہدیاں کھڑیاں ہن، سجاد جلدی آ، تیݙی رل موئی بھیݨ دا کفن ہے۔ ماتم کر، ماتم کر، ساݙے مذہب وچ ماتم جائز ہے۔ میں انہاں دی ٻولی توں سمجھ ڳیا، اے ساݙے پاکستان دیاں زوار بیبیاں ہن۔ میں ٻول ڳیا کہ اماں، تہاݙی ٻولی توں پتہ لڳدے پاکستان اچوں آئیاں۔ ہک بی بی آہدی ہے، تیکوں ڄاݨدی ہاں، توں ساݙی سائݨ دا ذاکر ہے۔ اساں ملتان دے علاقے خانیوال توں آئیاں۔ میں آکھیا، اماں، تے چادراں کیوں چائی ودیاں؟ او بی بی پٹ کے آہدی ہے، میݙا ہک پتر آ بیمار ہو ڳئے، ڈاکٹراں حکیماں لا علاج کر چھوڑے، بچݨ دی کوئی صورت نہیں۔ میں گھروں ٻہہ کے حسین دی دھی کوں درخواست ݙتی ہے۔ میں کہ اصغر دی بھیݨ، اصغر دا واسطہ ہی، میکوں پتر بچا ݙے۔ میݙا پتر بچ ڳیا، میں شام اچ تیݙا کفن لے آساں۔ میݙا پتر بچ ڳئے، میں سݙیندی کھڑی ہاں، سجاد جلدی آ۔ بس میرو ݙیکھی میں مکیندا پیا مجلس۔ پر غسل مل ڳئے، کفن مل ڳئے۔ حکم غسل کفن دے بعد جتنی جلدی ہو سکے میت کوں دفن کرو۔ حسین بانٹ رہے ہیں، نجات لے جاؤ۔